نوکتریں حالاں دلگوش کنیں۔ بلوچستان عوامی پارٹی ءَ سرکار ءِ پلہ مرزی کتگ ءُ بجٹ ءِ دیوان ءَ بہر زورگ ءِ فیصلہ کتگ۔ باپ پارٹی ءِ سینیٹرز ءُ باپ پارٹی ءِ نیشنل اسمبلی ءِ باسکاں سرکار ءِ، بنجاہی سرکار ءِ پلہ مرزی کتگ ءُ بجٹ ءِ دیوان ءَ بہر زورگ ءِ فیصلہ کتگ۔ باپ پارٹی ءِ یک ڈلے ءَ گوں چیئرمین سینیٹ ءِ سروکی ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان عوامی پارٹی سرکار ءِ اتحادی ایں، بی اے پی اتحادی سرکار ءِ ہمک فیصلہ ءَ وتی کردار ادا کنت۔ زانگ بہ بیت کہ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ کوئٹہ ءَ گوستگیں روچ ءَ صوبائی اسمبلی ءِ بوتگیں اجلاس ءَ گوشتہ ءُ اے اعلان کتہ کہ بجٹ ءَ ما بہر نہ زوریں، باپ پارٹی ءِ ہمینچو بھی باسک ءَ سینیٹ ءِ یا قومی اسمبلی ءِ باسک باں، آ اسمبلی ءِ جیسے بجٹ ءِ سیشن ءَ بہر نہ زورنت۔ بلے ما گندیں کہ سینیٹ ءِ چیئرمین ءِ ہمراہی ءَ یک ڈلے ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتگ ءُ اے سدکی داتگ کہ آ سیشن ءَ ہوار بیاں۔